وحدوا وتكلموا بالعدل. اجتهدوا واحفظوا وتكلموا باللغة العربية. Mau belajar bahasa Arab? Osean tempatnya. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah Muhammad ibn Abdillah wa ala alihi wa ashabihi wa man tabi'a hudah. Amma ba'd. Ayyuhal musyahidun al-kiram, kama qala fi masal la hubba qabla ta'am. Jalan-jalan ke pasar sendal, jangan lupa pakai selendang. Jika kita tak saling kenal, maka tak ada kasih sayang. ولذلك في هذه الفرصة الثمينة اسمحوا لي أن أعرف نفسي لكم. اسمي كامل محمد مولانا رستو. إمكانكم أن تدعوني مدمر، ومدمر هو اختصار من محمد مولانا رستو. Baca. Itu min Bogor. Arabtum bijabat fil Korea warga Jaya wa fil Nahya Sukamakmur Jonggol wa fil Muhafadzah Bogor wa fil Muqata'ah Jawal Garbiyah wa fil Jaulah Indonesia. Hal arabtum ma huwa ta'amun khasin fi madinati? Na'am, jawabukum sahih. Ta'amun khasin fi madinati huwa talas Bogor. Arabtum talas Bogor. Kayfa shakluhu? Kahakaza. Ini yang mentah. Dan ini jadinya mantap, guys. Nyam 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 nyam. Ma hiwayatuk? Riwayati qira'atul kutubi turas. Ayu fannin ahabbu indaka minal kutubi turas? Uhibbu fannan nahwi wal sarfi wal fiqh wa uhibbu aydan lughat al-arabiyyah muhadatsatan kanat aw kitabatan. Limadha ikhtarta daurah Osean? لأن أوسيان مشهور بمحادثته كما قال صاحبي محمد حفيظ من جاكرتا. أوسيان عجيب، أوسيان ممتاز، أوسيان مظبوط. Mazbut. Mantap guys. Mazbut jiddan. وأساتذة أوسيان ممتعون ومضحكون وأنا أحبهم. Allah sofa jamaknya dapatir baru nggak tahu artinya, nggak tahu bentuknya. Jatuh saya komando Nawawi. Nawawi al Banten. Anak buah bisa jatuh. Wah, turut guys. Takut jam.
Wa ana al-an ashtarik aidina ula wa tamyiz ula wa thani. برامج في أوسيان تنقسم إلى قسمين. الأولى محادثة، الثاني تمييز. محادثة تنقسم إلى 3 مراحل. مرحلة الأولى سميت بأيدنا أولى، مرحلة الثاني سميت بأيدنا ثاني، ومرحلة الثالث سميت بأيدنا ثالث. وتمييز هو طريقة لتسهيل ترجمة القرآن وكتب التراث، وطريقته بالتولي كهذا المثال. في أيدينا أولى وثاني نركز حفظ المفردات في كل يوم 100 حتى 200، وكذلك المحادثة ولكن قليل. با هذا أفعل وهذا أسمع. إفاد air terjun, selalun, gempa bumi, zalzalatun, merasakan sya'uro, habis, kuotaku habis. Bagaimana caranya? Matikan lampunya, jangan berisik, jangan lama. وفي أيدينا الثالث نركز بالمحادثات والتقديمات وندوات وخطابات ومحاورات. في هذه المرحلة نحن نركز التكلم باللغة العربية 100% بالطلاقة إن شاء الله. الآن أريد أن أفاجئكم تشجيعا لكي تجتهدوا في الدراسة. الأولى لا تتحببوا قبل الحلال. Emang apa sih nggak boleh? Sombong amat. لكي لا تحيلوا عن شيء غير مفيد، ولكن تحببوا بعد التزوج. هذا أحسن عند شرعي، وهذا أحسن عند الله ورسوله كهذا المثال. الثاني تذكروا والديكم في البيت. كيف حالهما؟ هل هما صحيحان أو مريضان؟ نحن لا نعرف كيف حالهما، كيف حزنهما، كيف بكاؤهما في البيت، كيف هما لنا. خيلوا يا إخواني، ماذا شعرتم إذا كان أبواكم قد توفيا وأنتم لم تقدروا أن توهبوهما بالسعادة في حياتهما، وأنتم تندمون في حياتكم. نعوذ بالله ثم نعوذ بالله من ذلك. عسى الله أن يجعلنا من عباده الصالحين
والناجحين في الدنيا والآخرة. اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا وارحمهما كما ربيانا صغارا. آمين يا رب العالمين. أيها المشاهدون الكرام، هذا مني والعفو منكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.